آکھیس میں سݨینداں دل توں نکلی ہوئی غزل، کجھ غور کر۔ مہربانی اے خدائے لم یزل، کجھ غور کر۔ کہیں دے کتے کھیر پیون، کہیں دے ٻچے بکھ مرن۔ رزق دی تقسیم تے ہک وار ول کجھ غور کر۔ جاہلاں وچ نفرتاں دا بج کھنڈایا جو شیطان، عالماں وچ پکدی پئی اے او فصل، کجھ غور کر۔ چپے چپے کربلا ہے، کونے کونے تے یزید۔ کتنے خیمے جڳ تے ویندن روز جل، کجھ غور کر۔ میݙا مقصد ایہ تاں نئیں، سݨدا نویں مظلوم دی۔ توں سمیع ایں، توں بصیر ایں، دراصل کجھ غور کر۔ غیر مسلم ہے اگر مظلوم کوں تاں چھوٹ ݙے۔ اے جہنمی فیصلہ نہ کر اٹل، کجھ غور کر۔ کون ہن جو فی سبیل اللہ دا نعرہ مار کے انتقاماً پئے کریندن ہن قتل، کجھ غور کر۔ کون مومن، کون کافر، کون شاکر رہ ڳیا؟ ہکو جیہاں ساریاں دا ہے عمل، کجھ غور کر۔